السلام علیکم سنگتاں، مرچی کے ٹاپک میں استے بلوچ کلچر ڈے حوالے سرا۔ بلوچ کلچر ڈے ءَ کہ بازیں بلوچ پورٹ گرین ءَ جمع بیتگاں، وتی مزنیں ٹک ٹاکرانی چارگا اور سنگر ءِ چارگا، یوٹیوبرانی چارگا اور بلائیں گشندہ اودا اتکگاں، آیانا سوت جتا اور آیانا باز دل ءِ چلاکی انٹرٹینمنٹ کتا۔ اے 2 مارچ ءِ حوالے سرا ما ہمے وجہ چہ ہبر کنگ ءَ کہ باز بلوچ اے چیزے خلاف بیتا کہ پورٹ گرین ءَ ایر کتا، یہ ٹکٹ انچو مہنگا بیتا، مئے پہنچ نہ بیتا اودے روگ۔ و باز بلوچانا انٹرٹینمنٹ بیتا کہ اودے شتگاں، انجوائے کتگاں، وتی مزنیں مزنیں گلکار چارتگاں۔ شمارا چی لگے کہ پورٹ گرین ءِ ٹکٹ انچو مہنگا بیتا، 500 روپیہ، کہ باز کسا افورڈ کت نہ کتا، صحیح ایرے یا غلط؟ کہ نا، پروگرام باز سالے 2 مارچ یک برے کہ اے چیز بیگ لوٹی۔ شمئے چے رائے ایں؟ پورٹ گرین ءَ 2 مارچ ءِ بنینگ صحیح اے یا اناں؟ اگر یہ ویڈیو شمارا شر لگے تو اشا لائک، شیئر، سبسکرائب ضرور بکنے۔ بلوچ کلچر ڈے حوالے سرا من چو شمئے دیما ہبر کو مرچی۔ وش اے، اللہ ءِ میارے۔